Chers amis, قاعدة d'aujourd'hui c'est Monsieur Seif. يا بتكونوا بخير إن شاء الله. النهارده الدرس التاسع، درس مهم جدا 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 جدا. النهارده هنتعلم les verbes pronominaux en premier groupe مع المجموعة الأولى. أعتقد اللي أنت سمعت حاجة عن الاسم ده وأنت بتعرف تستخدمه وممكن كمان بتعرف تقوله، لكن أنت ممكن ما تكونش فاهمه أو ممكن ما تكونش أنت إزاي بستخدمه أصلا، ولكن أنت عارف الشكل بتاعه. فالدرس النهارده مهم جدا جدا جدا، لازم يكون معاك الكشكول بتاعك والقلم بتاعك. النهارده كمان يعني واحد من اهم الافعال هنتعلم ازاي نقول الكاتيجوري بتاعه، ازاي اقول مع جو مو تو تو الايل والال سو، كذلك مع نو والفو والايل والال افيك اس. فدرس مهم جدا جدا جدا، ما ينفعش طالب سواء في ثانويه او مع الا 1 وداخل في الا 2 وما يكونش متاكد من حاجه زي كده. ركزوا معايا جدا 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 ويلا بينا. السلام عليكم ورحمه الله وبركاته، يا رب تكونوا بخير وبسعاده وبصحه ان شاء الله. النهارده باذن الله الجزء المهم جدا هو الفيرب برونومينو. زي ما انا وضحت لكم في المقدمه، هنركز جدا جدا في حاجه زي كده. نبص كده مع بعض ونركز قوي قوي قوي. دونك مع جو مو لاف، نبص كده جو مو لاف، جو مو ريغارد، دايما بتيجي مع الاكتيفيتي، بتيجي مع الاكتيفيتي الممارسات اليوميه، فبستخدم لي فيرب برونومينو. نبص كده je lave ma voiture، بغسل عربيتي ma voiture. يبقى هنا je me lave بغسل نفسي. je regarde la télé، je me regarde بشوف نفسي. إذن أنا بستخدم الجزئية دي مهمة جدا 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 عشان أعمل حاجة عليا أنا. فلما أجي أقول مثلا je lave ma voiture، je me lave. je regarde la télé، je me regarde. Très bien. Quand le sujet est aussi l'objet d'un verbe, on utilise un pronom réfléchi. Je lave la voiture، je me lave. والمو هنا جاية على moi-même، نفسي أنا. الفيرب نفسه بقى بيتصرف ازاي؟ je me lave، tu te laves، il ou elle ou on se lave، nous lavons، vous lavez، il ou elle lave. سيبوكم من الفيرب ده، نركز هنا. je me، tu te، il ou elle ou on se، nous vous، il ou elle se. très bien. يبقى مهم جدا جدا نطلع حافظينها او بنعرف نستخدمها. je me، tu te، il ou elle se، nous vous، il ou elle se. très bien. ou il avec s ou elle avec s طبعا se. je me regarde، ne dis pas je regarde moi، ما ينفعش اقولها je me regarde، انا بشوف نفسي. me devient m'apostrophe، tu te viens d'apostrophe، se vient d'apostrophe devant voyelle. طبعا احنا قلنا الفويل والاش. يبقى je m'appelle، tu t'habites، nous nous amusons، ou nous nous amusons، vous vous ennuyez. très bien. وده طبعا الربط ما بينهم. Donc هنا بيقول لنا lisez et puis écrire un texte personnel selon la mode. Le lundi je me lave à 7h30 et je me couche à 10h. Le samedi, je me lave à 9h, je me couche à minuit. Le dimanche, je me lave à 11h. هنا بيقول لنا قول الفي كوتيديان بتاعتك او الحياه اليوميه بتاعتك ليك انت وانت بتستخدم طبعا الفيرب برونومينو. نكمل. Imaginez les habits، d'accord، de bureau، oui ses parents. donc مش مهم ده. numéro 3 مهم قوي. Quand on est fatigué on se reposer. احنا بنختار تمام. sommeil يبقى coucher، يبقى verbe on se couche. salle et salle، احنا متسخين لازم ننظف، يبقى ايه laver se laver، on se lave. quand est mouillé، d'accord، fait beau، جو جميل، et pressé. donc الأجزاء دي احنا بنستخدم الفيرب معاها وبنستخدم الأون اللي هو اللي احنا قلنا المرة اللي فاتت اللي هو يساوي نو. très bien. هنا بيقول لنا se lever أو se coucher، هنا يستيقظ وهنا coucher. donc نخلي بالنا se lever، التانية se laver اللي هو يستحم. très bien très bien. درس مهم جدا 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 على فكرة، يعني درس خطير جدا جدا وممكن يوقعك وممكن كمان يكون صعب بالنسبة لك في حاجات مهمة. نبص على question number 5. dans la salle du bain بعمل ايه؟ أكيد se laver. dans la rue بعمل ايه طبعا؟ se raser، se coucher، se habiller، se déshabiller. يبقى raser برافو. dans le jardin يبقى promener.
بتمشى أو s'amuser أو يعني بستمتع. dans le chambre chambre بعمل إيه مثلا se coucher مثلا. dans le lit في السرير بعمل إيه se coucher أو se soumis. très bien بتاو أو بداخل في مرحلة النوم. très bien très bien. donc درس النهارده كان مهم جدا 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 على أي طالب، هو حتى في A1 أو A2 أو حتى هو داخل في ثالثة ثانوي أو تانية ثانوي، فهو درس مهم جدا وبيتجاوب وبيتكرر كتير جدا جدا. فمهم قوي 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 يكون عندك استيعاب تام للدرس ده وتعيده أكتر من مرة. هو درس مدته صغيرة ولكن فعال جدا جدا جدا، يعني هو très efficace. شكرا لكم، سلام.